بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، ما بعد. إن شاء الله ونبرنوتا كأن كتابة تجديد المصور، كتابة تجديد المصور سنرى جرى تادي بدم فائسات. Egaa mata duree waa'ee bismillaatii fi a'uuzuu hedduu suuraatii fi jalqaba isaa irratti ilaalaa jirra. Ammallee waa'ee bismillaa hedduu suuraa lamaanitti dhufte eda jalqabnee turre ilaallee turre. Awjuhul basmalatii akkaataa bismillaa الجائزة هي ممتوتة بين السورتين يدو سورة لمانت. إذا ما الجنة برنيت يا دكتي ساف يدو سورة لمانت بسم الله غافر رفت أك عقلي كينيا سمو يا دمتي وأفر تجري جنة كاتا أفر سنكيسا سدي هي ما تقول وما أجن تقفان هندسة أدد مرني أرو سورة دبرس بسم الله سورة تانو سوسو ولت متنسين الدم مرو لما فاني سورة هند إساتم ولت متنسني كرو سدفان سورة إسا دبر إسا دمسنا الدم الري بسم الله دا سورة تانو مو ولت متنسو سدفان إني أفرفان أوما تإمال سورة سورة تقوتي في بسم الله ولت متنسوت أولا أجن. أناف سنما كيس جر أوجه البسملة تجد سدن بسم الله يدو سورة لماني تهي يوم توتا سنة دبچو دي ماما أدسي باسو فكينيا وج قيدا قبتي دومان أدسي باسي دبسي مالي غرغرسيف با أما مو بريتي أدسي باسو نفانا تر تقفان قطع الجميع أوجه البسملة الجائزة أكادا بسم الله يوم توتات بين السورتين الدو سورة لمانت. تقفان قطع الجميع هند الدك كتو أكين يساكنه ولم يكن له كفوا أحد قطع الدمر. بسم الله الرحمن الرحيم قطع الدمرت. قل أعوذ برب الفلق كسن توقع. لما فاني الوقف دابته على آخر السورة تمر سورة المنقضية تمر سورة أمتي الرت دابته ووصل البسملة بسم الله متنصب بأول الآية جلقبا الآتية سورة سي رفتي اتئانو ديمتوت أكين ولم يكن له كفوا أحد قطع الدمرتيت. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق وصل كجد ولتمتنصور بسم الله قل أعوذ لم سدفعا وصل الجميع هندسات ولتمتنصور ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قلم ديما أن وصل كجت ولت متنسي أججسي دبرسات جت. آية قتانمو الوجه الممنوع أكاتا دوامات عند البسملة مكة بسم الله بين السورتين يدو سورة لمانتي بك بسم الله أرقمتتي وجي تكون أو ما تأجن داسا ويمتنع ندوما وجه أكاتان وصل آخر السورة متن سورة أمر سورة المنقضية أمتو تاتي أمرمتو تاتي بالبسملة بسم الله تمتنسون أو كما إسا إسا مع قطع البسملة بسم الله أدكته وجه أنا أول السورة الآتية جلقب سورة إسي إتئان تدفو ديم تسن الرا مرود آوج فكين يسا سيكاس. ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. نتر قل أعوذ برب الفلق. لفا كافت قل أعوذ قفجت. ومنع هذا الوجه وجه كن أوامه لأنه إستو يوهم نسيسس نياجس أن البسملة بسم الله للسورة المنقضية. سورة دمتي في كان سورة دمتي تجتشوتو نما ياجس وانت في سبب كان أبجتش وجه سن أوامي جد اسم إدا أدسي باسارة جتشو برجه تنبيه جد هو بتشيسة دمك جد هو بر على القارئ نمتج قرآن قرأ الرتي أن يراعي الإعراب. يرو قرآن قرأ إعراب قرآن عربو أهي نحويتي قرآن إعراب إيجتون برباكسان وقواعد العربية أكسما بؤورة سير لغة أفان عربا إيجتون برباكسان عند وصله بكمتنسو إسات التعوذ والبسملة. أعوذ في بسم الله وأول السورة جلقب سورة يروني في ولتمتنسي كان كيستي سير لغة أفان عربا إعراب إساتي في قاعدة سير لغة أفان عربا إيجتشون برباكسان أكينيا في بسم الله توكو كان شديدان jiru jira gariin kan yoo walitti maxxansite yookaan ikhfaa ta'u jira kan idhaara ta'u jira kan immoo waa tokko ahkaamni hedduun argamne faa hedduutu jira waan akkasii jira kana eeggachuun barbaachisaadha. Eegalee amma as keessatti a'uudhu billaahi minash shayxaanir rajiim bismillaahir rahmaanir rahiim iqra bismi rabbika akka jechuu. أما أسكيستي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن يرودام يروما تنسنو كيستي كنما بؤورة أفان سير لغة أفان ربا إيغون عرابة إيغون برباكي سارة جنة سني أكينيا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله ميمي كسرة قرانيتما بات دبرهن رجيم بسم الله جن رجيم بسم الله جن رجيم بسم الله ميم كسرة نمتكرا الرحيم اقرأ جنة ستو أي سكونة بودان في وانتي رحيم اقرأ جنة مثل بسم الله الرحمن الرحيم اقرأ رحيم اقرأ أكسقوني قرانا أجتشو فيكسر الميم ميمي كسرا قد أجد التي في آخر التعوذ فكين يتقسي كاسار إسي آخر أعوذ لا الرجيم جنسا كسرا قد والميم من الرحيم ميمي رحيم جد جد سنة الرئيسي ميمي كسرا قد إيقرا ويسقط ندي سجد همزة الوصل همزة وصلي من اقرأ باسم ربك جت جدرة همزة وصل نديس أكن ولي أكينيا بسم الله الرحمن الرحيم اقرأ جدي همزة وصل نقرأ ما نجد أري بسم الله الرحمن الرحيم اقرأ جدي ولدت وصلي ولي همزة وصلي سنة يدور آغتا حالا كنا كنا إيجتوني درك كيتي بك جري بكم إدغام قوتي ولدت متأسست جرا bakki garii immoo kan akka kanaa jira bakki gariin immoo kan idhaaraa jira hunda isaatu eeggachuun barbaachisaadha cal jetteetuma waslii godhuu miti jechuudha. Akkasi kana fakkaata. Haadhaa wa sallallahu wa sallam wa baraka ala Muhammad wa ala alihi wa sahbihi ajma'iin.